کساس منا انگا یاد ہے، منی ہیال ءَ 2012۔ او اے کمیں عرصہ ءِ توکا آئی ءَ مزنیں دیمروئی کتا، مزنیں بازیں شعبہ پچ بوتا، ریسرچ ءِ حوالہ، پی ایچ ڈی، ایم فل، بازیں حوالہ، پٹ پول ءِ حوالہ کار بوتا۔ تو ما اے بابت ءَ دیوان کنیں گوں مہماناں۔ مئے اولی مہمان انت پروفیسر ڈاکٹر جان محمد۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ مہربانی۔ جوڑیں، خیر وشے؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ ڈاکٹر پروفیسر جان محمد صاحب ءِ تعلق I T university ہیں، بلے انو آئی ءَ 3 سال ءِ ٹینیور ءَ وائس چانسلر ہیں، اور اے درمیان آئی یک مزنیں جہدے تربت یونیورسٹی ءِ دیما برگ ءِ واسطہ مختلفیں شعباں کار کنگا ہیں۔ تو ما واجہ ءَ گوں ریسرچ اور تربت یونیورسٹی بابت ءَ ما گیشیں جست ءُ پرس کنیں۔ شرپداراں، مئے دگہ مہمانے، آ ہم علمی حوالہ ءَ ہم ہمگرنچیں گوں وانگ ءُ زانگ ءَ گوں ریسرچ ءَ گوں، واجہ عبدالشکور بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منت وار سر۔ واجہ عبدالشکور صوبائی چیف ہیں سمیڈا ءِ کہ آ کار کنگا ہیں، آئی ءِ ورناہاں اویئرنس دیگا ہیں، بزنس کاروبار ءِ حوالہ ءَ۔ تو آ ہم گوں یونیورسٹی ءِ اے بنیاد ءَ تعلق ہیں کہ یونیورسٹی ءَ کہ نوجوان دیما کاہاں تو آ وتی ٹیلنٹ ءَ مختلفیں شعبہ ءَ پیش داراں یا وتی کار کناں تو یونیورسٹی ریسرچ ءِ ہمراہی ءَ ورناہاں ہیلکاری ہم دیاں و زانت ہم دیاں، اشی ہمراہی ءَ آہاں ٹیلنٹ ءَ آہانی پالش کناں۔ تو آئی ءَ گوں یک مزنیں نزیکی عبدالشکور صاحب ءَ ما گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ ما تئی نیمگ ءَ رویں، انچو کہ جی۔ تو واجہ تربت یونیورسٹی بابت ءَ مارا سرپد بکن کہ تو وھدے کہ جوائن کو، مزنیں مسئلہ اڑ و جنجال دیما است اتاں، بنیادی آ ٹیم ءَ دگہ مسئلہ چی اتاں و تو آہانی سرا چے وڑاں گیش و گیوار کو، تو نوکیں اپڈیٹ واجہ بکن۔ جی، مہربانی، منتوار شرفدارانی چی کہ شما ٹائم داتا یونیورسٹی واسطہ۔ جی، مرے۔ جی۔ یونیورسٹی انچو شما گوشتگ کہ بندات بوتگ 2012 ءَ۔ ہاں۔ اور 15 ایش سرا کار شروع بوتگ۔ جی۔ ہما کہ نوکیں جاگہ انت مودا، یہ کار شروع بوتگ اور پدا 2018، 19۔ جی۔ کمپلیٹ بوتگ، ہینڈ اوور بوتگ۔ ما کہ شتوں 21 ءَ جوائن کتم، چیلنجز اوبویسلی بنت، نوکیں ادارہ کہ بنیت آئی تا۔ جی۔ چیلنجز بنت، آئی تا ہیومن ریسورس خاص طور پہ، انکا ریموٹ ایریا انکا دورتر ہیں، اودا ترا کوالیفائیڈ مردم دست کپگ مشکلیں کار یکے تو۔ تو مئے کہ کتگ وتی ٹیم بلڈنگ واسطہ مطلب مشکلات آیگ شروع ہے۔ جی۔ مگڑا لیٹس سے مثال طور پہ فیز 2 میں شروع کرنا دیما گپ جنے آئی بابت آئی کہ فیز 2 ہمیں کہ ڈیولپمنٹ گوشنتے یا ترقیاتی کار گوشن، پرچہ کہ نوکی یونیورسٹی ہے، یک فیز کمپلیٹ بوتگا، دومی فیز ءَ سٹارٹ کنگی ہے۔ یہ فیز 2 توکا اہم ترین نکات چی اتاں؟ اہم ترین وجہ ایتا اکیڈمک بلاک ہیں، نوکیں فرسٹ کلاس روم ہیں، ہاسٹلز ہیں، بوائز ہاسٹل ہیں، گرلز ہاسٹل ہیں، پرچہ کہ دور ترین علاقہ ہیں، تو ہاسٹل ودا باز ضرورت ہیں۔ جی، جی۔ ٹرانسپورٹ چیزیں ہستت، چیزیں بسز ہستت۔ جی، جی۔ یک دو دیگہ امپورٹنٹ کمپوننٹ ساری نہ بوتگ، لیکن اشرا ما کوشش کو، جہد کو، ہمیشہ اشرا شامل کنائیں۔ سولر مرچ بند شمسی توانائی دور۔ سسٹم ہوں شما؟ جی، سولر سسٹم ہم انچے کو انکلوڈ کو آئی تھا۔ تقریباً نو ماشاءاللہ ما تقریباً 22 کروڑ ٹینڈر کو شی یک فیز کمپلیٹ بو، 0.5 میگا واٹ ہمشی کمپلیٹ بو، انوگریشن بھی گورنر صاحب آت انوگریٹ کو شی۔ اور دومی I T component ایشی است، استگت بلائیں، 17 کروڑ تقریباً I T سجیں یونیورسٹی را ما گڑا آپٹیکل فائبر انو کنیکٹ کرتا۔ جی۔ ہر کجا کہ گونڈو نندی، انٹرنیٹ آرام سر آپریٹ سہولت کت کنت۔ انچو رہائشی علاقہ اودام بوت کن۔ اور چیزے پدا بسائن من چو گوشت پدا دور دراز علاقے گونڈو کہاں تے۔ نزدیک گورے درائیں علاقے مردم وانگا کہاں بس سہولت ہوں مزنیں آسراتی۔ جی، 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 دور ترین بالفرض میں کرے روٹ چینج ہوشاب ہیں، ہوشاب سہ بس ڈیلی آگا۔ تقریباً 150، 200 گونڈو مستفید بوگئے اس طرح۔ ناصر آباد ہوں۔ ناصر آباد چاہے گئے، مین سٹی آ جائیں، ٹوٹل 20 بسانی چی ہیں، لیکن ہنگا کمی ہے، پرچہ کہ شمارا خبر ہیں، علاقے شما زانے، ودا مہلوک سر کرا شعور باز زیادہ ہیں، ہر کس دیما روگ لوٹی، وانگ لوٹی۔ تو بسز میں کرا کم منو۔ جی، جی۔ تو میں صوبائی گورنمنٹ اچ کری مہربانی کتا کہ مارا پی ایس ڈی پی دیگا 10 بس دیگا داتا تربت یونیورسٹی، تو انشاءاللہ یہ آؤکیں 6 ماہ تا یہ بسانی ہم پروکیورمنٹ بھی اور چیر بھی، تو ہوپفلی میں یہ وجہ میں اسٹوڈنٹ ہم سہولتیں شاں بھی یہ والا۔ باز جوان۔ جی۔ جی، شرپداریں اشکنوکاں، انچو کہ پروفیسر ڈاکٹر جان اہم ترین گپے جنگا کہ تربت توکا وانگی رجحان زیادہ بوتا، لازم آسراتی والا کوچ و اے دگہ سولر سسٹم کے رواج داتا، یہ باز چیزیں کہ اودا بجلی لوڈ شیڈنگ وتی جاگہ ہستیں و ایشا جوانیں چیزاں کہ وھدے کہ نودربر اسٹوڈنٹ آہاں سہولت و آسراتی رسی، آ وتی علم ء وتی وانگ و زانگ ء نیمگا رواں، تو ما واجہاں گیشیں جست کنیں۔ واجہ شکور صاحب، ما تئی اسپیشلائز نیمگا ہوں دیما رویں جست کنیں، بلے اولی تو ہوں ای شعبہ تئی تعلقی ہوں ہستیں۔ مطلب یونیورسٹیانی یک مزنیں ارزشتے قومانی دیمروی واسطہ، پرچہ کہ یونیورسٹی، ریسرچ جاگہاں و مرچاں اگاں بزنس حوالہ بچاریں یا کجام شعبہ کہ دیما برگ لوٹیں تو ہمودا چہ پٹ و پول بی، نوکیں نظریہ، نوکیں تھیوری دیما کیتیں و ہما علاقہ و دمگے اسپیشلائز ہما چیز ہستیں، ہمائی سر ریسرچ بوتو کا، ہما جگہ کہ ہمودا یونیورسٹی جوڑ بوتا و خاص کر بلوچستان حوالہ اگہ چارگ بی تو یونیورسٹیانی اہمیت و ارزشت پہ قوم دیمروی واسطہ چچو المیاں، ای بابت ہمیں شرفداراں سرپدی دیں۔ ڈاکٹر صاحب، باز منتوار ہوں تئی، پی ٹی وی بولان باز منتوار ہوں کہ منا، بیسیکلی سر، یونیورسٹی تو ترا سرپد کن، اسٹوڈنٹ کہ ہستیں، آ معلوم بی کہ بھئی ایجوکیشن چون ہے، ایجوکیشن نوکیں فیلڈ چون ہے۔ جی، جی۔ پدا کہ آ پریکٹیکل فیلڈ تک کیت، جی۔ تو ظاہر ہے آئرا یک آئیڈیا ءِ ضرورت ہے۔ اور یونیورسٹی ظاہر ہے آئرا آئیڈیا the, idea through research آ ریفائن بی۔ ہر یونیورسٹی تا نو نوکیں یک ڈپارٹمنٹ پچ بوتا، اوریک۔ اوریک۔ Office of Research, Innovation and Commercialization۔ سمیڈا کہ ہستیں، من سمیڈا ہیڈ کنگا ہوں، تو سمیڈا مین کار کہ ہستیں بزنس فیسیلیٹیشن۔ کہ نوکو کہ گونڈو آئے گئے، ایجوکیٹڈ مردم آئے گئے، تو are instead of کہ job seeker, they should be the job creator، مانا ہمارا چیز کار کنگا ہوں۔ جی، جی۔ کہ آ یونیورسٹی کی ڈگری دے گئے، آرا یک نالج دے گئے، آ نالج پدا کہ ہستیں، انیشلی انفارمیشن ءَ پدا آ کنورٹ بی نالج ءِ تہا۔ نالج پدا کنورٹ بی وزڈم ءِ تہا۔ یونیورسٹی ءِ تہا پدا ایشیں کہ آ سئے چیز کہ استیں، ریسرچ بی، ریسرچ ءَ پد نوکی یک کانسیپٹ یا آئیڈیا بی۔ آرا انوویشن گوشن۔ انوویشن پدا ہما چیز کہ استیں پدا آ کمرشلائز بی۔ نوں ہما ڈولا کہ استیں یونیورسٹی کار کنگ ءَ، ظاہر یونیورسٹی اور دومی کہ ڈپارٹمنٹ رستا یک آئے یک برج ءَ، یک پول ءَ کار کنگ ءَ کہ بھئی یونیورسٹی کے اسٹوڈنٹ کہ تیار بئیگ ءَ، پدا کہ نوکیں فیلڈ ءِ تہا آئیگ ءَ تو آئرا یک آئیڈیا ءَ اور پدا آئرا کمرشلائز کنگ ءَ آئیڈیا کہ استیں آ پدا سمیڈا دنت۔ جی، جی۔ تو سمیڈا تہا ما کوشش کنگ ءَ اوں کہ اسٹوڈنٹ کہ استیں آ اگر نوکری وغیرہ کوشش کنگ ءَ تو نوکری تو نیست۔ اور بلوچستان اللہ تعالیٰ ایک آئرا کہ ریسورسز داتا، اسپیشلی مکران ڈویژن ءَ میں خبر کنیں تو ماشاءاللہ، کوسٹل یک مزنیں کوسٹ ہیں، 700 نیئرلی 50 کلومیٹر کوسٹ ہیں۔ پدا agriculture, live stock, mineral resources ہستیں۔ تو آئرا کیپٹلائز کنگ ہما کہ گونڈو ہیں، ہما کہ گریجویٹس ہیں، آ کرت کنتے۔ جی، جی۔ ما ہمیشہ کوشش کنیں آئرا انکریج کنگا ہوں کہ بھئی انسٹیڈ آف کہ وہ تو وتارا کہ استیں یا جاب تا گٹ کنگ ءَ، بہتر ہیں کہ تو جاب کریئیٹر۔ لازم۔ یک آرگنائزیشن ءَ چے کاں، اسٹیبلش کاں، پدا آئی تا تئی وتی کہ استیں دومی تئی اللہ تعالیٰ ریسورسز کہ آیا داتا آئرا کیپٹلائز کنگ تئی کار ہیں۔ تو بیسیکلی من نو یونیورسٹی کہ استیں یک جاؤں۔ اور آما یک مقصد ءَ کار کنگ ءَ کہ آ وتی علاقہ، وتی مردم ءِ واسطہ کہ استیں آ باید بزنس ءَ کار۔ جی واجہ، باز جوان۔ جی شرفداراں، لازم یونیورسٹیانی کار و ذمہ واری ہم ہمیش انت کہ اسٹوڈنٹ، نودربر یا ہما ٹیلنٹ ءَ ہما علاقائی دمگی حوالہ یا ہما وقت ءِ حساب ءَ شعبہ ہستاں، ہما نیمگا آرگی آں، ریسرچ ءِ نیمگا و ہما شعبہ دیما آرگی آں تاکہ، پرچہ کہ چونکہ سرکاری جاب و نوکری انچو ادا نیست انت، بلے پرائیویٹ سیکٹر اگاں مزید دیما بروت انت تو آئی ءَ اے پائدہ بی کہ ادا مردماں روزگار ءِ وسیلہ رسی۔ و پرچہ کہ دنیا ءِ توکا پبلک سیکٹر وتی جاگہ اہم انت، بلے پرائیویٹ سیکٹر ءِ ایشانی کوآرڈینیشن یا نزیکی سک المی انت۔ تو اے بابت ءَ باید یونیورسٹیانی مزنیں کار ہمیش انت۔ تو انچو کہ واجہ ءِ گپ ءَ تو اے بابت ءَ الم ءَ چارگی انت۔ جی واجہ، انچو کہ ڈاکٹر صاحب، ریسرچ ءِ مزنیں رول ہے، کجام بھی شعبہ۔ نو بلوچستان حساب ءَ انچو کہ واجہ شکور صاحب ءَ گو ہر وڑیں معدنیات، ہر وڑیں ریسورسز ہستیں، ایگریکلچر بھی، معدنیات بھی، زمین ءِ چیرا، مطلب دنیا ءِ ریسورسز مئے کرا ہستاں۔ بلے ما اے اسپیشلائز نیمگا نہ رویں یا مئے کرا آ وڑیں کار بوگا نہ لانگ ٹرم ءَ، تو اے معاملاتاں چے وڑا گندے و خاص کر تربت یونیورسٹی حوالہ اگر تو چیزی گپ جن لوٹے۔ جی، منی وتی 2 سال ایکسپیرینس ایشیں اور ساری ہم یونیورسٹی نے تجربہ ایشیں کہ مرچا بندہ، دنیا را گوشن گلوبل ولیج۔ مطلب تو ایوکا کار کت نہ کنے۔ پیش زمانہ بوتے تو یک کنڈے نشتگ، پٹ پولے کتے، ریسرچ کتے۔ مرچی باندا تو بس نیٹ بنند، گوگل کن، ہر چیز ترا ملی۔ تو نوں ما ایش کوشش کتا، ٹیچراں، پروفیسرانی گوشتا کہ شما کولیبریشن بکن۔ ہنو ریسنٹلی ما دو پروفیسر ترکیہ آتگن۔ آواں باقاعدہ یک سال واسطہ شتن، ریسرچ کتگ اتن، چیزے پیپر پبلش کتگ اتن۔ دگہ ما پروفیسر آہاں چو کولیبریشن کنگا ہیں۔ چائنیز چیز یونیورسٹی ہوں ما MOU sign کتا، باقاعدہ ما گونڈو روگا ہیں، اودا پاکستانی یونیورسٹی انت، بازیں ایوڑیں چیز ہستن۔ تو مطلب ایش کہ کولیبریشن ءِ تھرو باز چیز بوتگ۔ ورچوئل یونیورسٹی حوالہ ہم جی، چیزے جی، بوتا۔ جی۔ ہاں۔ ورچوئل یونیورسٹی پاکستان آئی ءَ تقریباً مارا 1 کروڑ لیب بنائینتا داتا، مطلب اچھا۔ لا کالج ءَ۔ ہاں۔ تو آئی تا پدا ہر گونڈو کہ کئیت، آئی تا عمر قید نہ ات۔ ہاں۔ میٹرک اسٹوڈنٹ بہ بی یا فرسٹ ایئر بہ بی، یونیورسٹی بہ بی، آ کئیت 13 کورس رجسٹرڈ کنت۔ ہاں۔ 2 ماہ تا یک کورس ختم کن، ہاں۔ کورس اینڈ ءَ آرا یک سرٹیفکیٹ ملی۔ جی، جی۔ تو آئی بیس ءَ پدا آرام سرا فری لانسنگ ایں، ویب ڈیولپمنٹ ایں، موبائل اپلیکیشن ڈیولپمنٹ ایں، ہنچی مرچی بندہ ہمیں کہ مارکیٹ ان۔ ہاں۔ اور گونڈو بالفرض نشتہ وتی وانگا ہم کنگا، اسٹوڈنٹ لائف ایں، اور زر ہم کمائینگا، جی۔ اور انٹرنیشنلی آرا کار ملگا، ہاں۔ اور ایکسپوژر ملگا، تو جی۔ پرچہ کہ یہ کہ گونڈو در کئے ڈگری زوری، آرا ساری یہ سجیں چیز مارکیٹ معلوم ہے کہ جی مارا چی کنگی۔ تو آرا گڑا ما 17 گریڈ نوکری پشتا تچگی نہ آرا، ہاں۔ نوکری لائن لگگی نہ آرا، بلکہ ہم شکور صاحب گو ہاں۔ کہ وتی بزنس نیمگا سوچی، وتی کاروبار نیمگا سوچی، دگہ مردماں امپلائی کتگ۔ ہاں۔ تو یک انیشیٹو ما اے ہم کتگ، جی، جی۔ تو منی گوشگ گپ مقصد ایش کہ مرچی ہم کولیبریشن زمانگے، ہاں۔ ایوکا مردم یک چیز کت نہ کن۔ جی۔ کولیبریشن کہ کنے، یونیورسٹی گو کنے، بالفرض سمیڈا ایشاں گو کنے، ہاں۔ دگہ سیکٹر گو کنے۔ تو ما بازیں چیاں گو انڈسٹری گو وقت وتی گونڈوان راہ دیں انٹرنشپ واسطہ، یہ سمر انٹرنشپ چیزیں گونڈو شتا ہاں۔ میں پی پی ایل شتا، دگہ حبکو پاور کمپنی شتگ۔ نو یک دو ماہ ما دگہ کمپنی گو ایم او you sign کنگا جی۔ کہ گونڈوان ما راہ دیں، جی۔ سمر ویکیشن یا وتی ڈگری کہ کمپلیٹ کتن فوراً، فوراً، پرچہ کہ انڈسٹری ہمیشہ گلہ یہ بی کہ یونیورسٹی را کہ شما گونڈو کہ راہ دے، ما دگہ 6 ماہ سال دگہ محنت کناں ان سرا کہ معیار سرا بیایں، جی۔ ایر کپوں۔ تو آ بہتر ہمیشی گڑا آ گونڈو ما ساری تیار کن مینٹلی، ذہنی طور تیار بن کہ بھی منا مارکیٹ تے چی چی چیلنج کئیت۔ جی۔ آ انٹرنشپ گڑا بیسٹ چی کہ ما انٹرنشپ واسطہ کہ مختلف وینیو پر پٹگ ہیں، جی۔ تو یہ واسطہ بیت ہیں۔ تو اوور آل من گوشگ مقصد اس کولیبریشن چاہے انٹرنشپ بہ بی، چاہے جاب والا بہ بی، چاہے ریسرچ والا بہ بی، کولیبریشن کہ کنے تو وتی یونیورسٹی ہم دیم روی بیت، یونیورسٹی دیم رو، جی۔ کولیبریشن بیت، لنکیج جوڑ بن اور آئی افیکٹ یہ اسٹوڈنٹ ہیں۔ دگہ ہم کار کنے تی پروگرام توسط پی ٹی وی بولان منتوار کہ ما ورچوئل یونیورسٹی پاکستان دگہ ریکویسٹ کرتے میں نوکی یونیورسٹی جی۔ لیبارٹری میں جوڑ بوگا نوکی، فیز 2 تا تقریباً سال لگی تے۔ نوان ریکویسٹ کتا کہ ہمانی بلائیں بس ہست، ہمائی تا ہاں۔ لیبارٹری اکوپمنٹ فٹ ہیں۔ جی۔ آنو تے اگست ستمبر ہوتی ہیں بس مارا راہ دے گا۔ ہاں۔ ہمیں گونڈواں کہ پریکٹیکل کت نہ کتا، ہمارا کہ پریکٹیکل چیزیں کنگی، کیمسٹری ہے، بایو کیمسٹری ہے، باٹنی ہے، اور ہمیں بس تا ہوتی باقاعدہ پریکٹیکل آن کنن۔ جی۔ اور 15 روز بس اوشتی ہوندا، ہر چیز ایشانی پریکٹیکل مس بوتن، اے مودا کنن۔ جی۔ تو اے شرن چیز ہے۔ باز جوان، باز جوان۔ جی شرف دارا، انچو کہ پروفیسر ڈاکٹر جان محمد باز بہترین گپ جنگا کہ اے نوکیں ورچوئل یونیورسٹی حوالہ کولیبریشن بوتا۔ لازم پرائیویٹ سیکٹر و پبلک سیکٹر نیاما یک تعلق بی گڑی چیز دیما رواں۔ مرچی بلوچستان ء ٹیلنٹ ء کمی نہیں، بلوچستان ء ورنا کار کناں، کمٹمنٹ ہستیں، جذبہ ہستیں، بلے پلیٹ فارم آہاں سکین دیگ و رہشونی دیگ ادارانی ذمہ واری ہستیں۔ تو اے بابت ء حل ما مارا چارگ کپیں۔ شکور صاحب، انچو کہ بلوچستان ء حوالہ ما گپ اتیں کہ ٹیلنٹ ء کمی نہیں، اسپیشلائز ء دور ہیں، بلے سرپدی دیگ، اویئرنیس ء کمی ہستیں۔ تو وت شمئے سمیڈا ء تہا ہے کہ ما ورناہاں کریئر کونسلنگ اسپیشلی سک المی کہ ہر گونڈو خدا جدا جدا صلاحیت داتی، بلے اے حوالہ کار کنگ انچو کہ شعبہ باز آں، اور بعدیں ہر شعبہ نیمگا برواں، اسپیشلائز نیمگا برواں، یا ہمچو کہ بزنس سیکٹر کہ استاں، اشان دیما آرگی ہیں۔ تو اے بابت بلوچستان چہ وڑیں کار بوگا ہیں، خاص کر یونیورسٹی آنی گوما، سمیڈا و دگہ ادارہ آنی گوما والا۔ جی۔ ڈاکٹر صاحب، ما سمیڈا تو ایشیں کہ یہ ایک فیڈرل ادارہ ہیں، تو دراکی یونیورسٹی بلوچستان ء تہ ہستیں، ما ہر تمام یونیورسٹی میں کار کنگا۔ جی۔ اور آئی تہ اسپیشلی کہ منی ایک ٹریننگ پروگرام ہے، Entrepreneurship as a viable career option۔ اچھا۔ کہ نوکے کہ اسٹوڈنٹ فارغ بئے گئے یونیورسٹی آ، تو آئی ذہن ء تبی کہ اگر فرض کا منا جاب نہ رسی، تو واٹس the second option اور وائبل آپشن؟ تو ہما وہاں کار کنگا ہوں، آئی کو ہر یونیورسٹی تا یک ٹریننگ پروگرام اڈ دے گا ہوں کہ آرگنائز بئے گئے کہ بھئی آئی ذہن ء تا ہما کہ ٹائم ء کہ آ اسٹڈی کنگ ء، جی۔ آ وتی ڈگری ء کمپلیٹ کنگ ء، تو آئی ذہن ء تہ یہ بہ بی کہ بھئی، اب یک آپشن ایش ہیں کہ من جاب کنگی ہیں، what about the second option? جی۔ تو ہما سیکنڈ آپشن ہما ٹائم ء کہ اسٹڈی کنگ ء یا ڈگری کمپلیٹ کنگ ء، تو ہما ٹائم ء آئی ذہن ء تہ ما چیک کنگ ء کہ بھئی دومی آپشن تئی گون است۔ جی۔ اور بلوچستان ء اللہ تعالیٰ کہ ہر چیز داتا، نیچرل ریسورسز۔ جی۔ تو آئے ریسورسز کی کیپٹلائز کرنے کی ہستیں، آ تو نوجوان کنتے ہیں۔ ہاں۔ اور پدا ایجوکیٹڈ نوجوان ہیں۔ نو، چونکہ ڈاکٹر صاحب گوشتا گلوبل ولیج ہیں ورلڈ۔ ہاں۔ تئی اگر پروڈکٹ ہستیں، اسپیشلی تئی ڈیٹس ہیں، آ نوں یورپ ہم کہ استیں ایکسپورٹ بئیگ ءَ۔ اور یہ کہ ایجوکیٹڈ بچک ایں، آ کنگ ءَ۔ جی واجہ۔ ساری یہ نہ بئیگ ءَ۔ ہاں۔ اور تئی ویلیو ایڈیشن بھی صرف یہ شی نہ کہ تو آرا ورگ ءَ، جی۔ آئی شیر ہم جوڑ بئیگ ءَ۔ دومی چیز ہم بازیں، ایون یورپ ءِ تہا تو ایز اے چاکلیٹ ءِ چہ ایز اے سبسٹیٹیوٹ جوڑ بئیگ ءَ۔ جی واجہ۔ تو بلوچستان ءَ اللہ تعالیٰ یہ کی چیز داتا، پدا یہ آرگینک ہے۔ ہاں۔ آرگینک پدا دومی با جوانی قیمت ہے۔ جی۔ پریمیم پرائس آئرا رسی۔ ہاں۔ تو یہ پروڈکٹ ہستے ہیں، پدا مطلب گوادر پورٹ ہیں اور کوسٹل ہائی وے ہیں اور کوسٹل بیلٹ ہیں تئی۔ تو اللہ تعالیٰ اپرچونٹی باز داتا، لیکن ہما کیپٹلائز کنگ، آئرا چے کنگ کہ ہستیں یہ نوجوان ہیں۔ نوجوان مطلب ایشی کہ مختلفیں حوالہ راہدگ دیگ المی۔ تو یہ حوالہ چی بوتو کن، چونیں کاری بوتو کن تاکہ حکومت و سرکار نیاما یا ادارہ نیاما یا کوآرڈینیشن بہ بی و ادارہانی وہ ذمہ داری بوتیں، کس کہ پبلک یونیورسٹی ہستاں یا پرائیویٹ، یہ دیگہ کالجز ہستاں، ٹیکنیکل ادارہ ہستاں، تو ایشی نیاما یک نزدیکی بوگ لوٹی، سرکار بعد انمگا دلگوش بداں، شما ہم آدے آئیے موٹیویشن بکنے بابت چے شے؟ من تو کوشش کنگا ہوں۔ ہاں۔ پچے کہ ڈاکٹر صاحب گوشتا کہ بھائی یہ دور کولیبریشن دور ہے۔ یک آرگنائزیشن یا یک مردم ہچ کرت نہ کنت۔ جی، جی۔ آئی کولیبریشن کی کنتے آرگنائزیشن ٹو آرگنائزیشن، تو آئی تا اپرچونٹی ایشیں کہ ترا معلوم ہے کہ منا اگر یک پروڈکٹ یا چیز ضرورت ہیں، اگر منا یک چیز بینک تھرو لوٹگی ہیں یا پیسے ضرورت ہیں یا آرگنائزیشن وتی آرگنائزیشن رجسٹر کنگی ہیں، تو من کجا رہی؟ جی واجہ۔ تو یہ درا کہ ہستیں فیسلیٹیٹ کہ سمیڈا ہستیں، اویلیبل ہیں۔ تقریباً 300 فیزیبلٹی رپورٹس کہ ہستیں سمیڈا web site free of cost available ہیں۔ باز جوان۔ تو آ یک مطلب ڈیٹا ہے یا یک مطلب انفارمیشن ہے کہ ہر کس کہ ہستیں وہ وانت کرت کنتے اور معلوم کنتے کہ اگر آ کجا سیکٹر ایگریکلچر روگ لوٹی، اگر ٹورزم روگی لوٹی، اگر جی، جی۔ فشری سیکٹر، تو آیا آلریڈی درائیں آسراتی ہست۔ ڈاکٹر صاحب، تو وت ایکسپرٹ ہے، خاص کر تے کمپیوٹر والا بچار تو ایکسپرٹ ہے، تو مروچی انچو گلوبل ولیج ہے گپ جا۔ جی۔ مرچی درائیں چیز الیکٹرانک نیمگا آگا، نیٹ نیمگا آگا۔ جی۔ تو انوگیں دورا مئے سوسائٹی، مئے چاگرد توکا نوجوان، من نہ گوشاں کہ درست غلط استعمال کنا، جی۔ بلکہ گیشتر آ وڑا کہ آئی استعمال کارمرز کنگی کنگا نہ، مطلب جوانیں اندازے۔ جی۔ تو چی سرپد بے کہ مروچیگیں دورا اگر نیٹ، انٹرنیٹ یا ویب سائٹ و مختلفیں ایپ ہستاں، اگر جوان کارمرز کنگ بی، آئی فائدہ چی بوت تو کنا و مروچی ورناہاں تو چی اولا کلائی دات کنی بابت؟ جی۔ آئی منی چی گزارش ایش انت کہ اوبیس تو ہر چیز پازیٹیو اور نیگیٹیو سائیڈ ہستن۔ ہاں۔ نیٹ تو ہمیش انت کہ بالفرض اگر تو وتی ٹائم برباد کنا، اس طرح ہر وقت سوشل میڈیا نشتگ ہے، ہر وقت فیس بک نشتگ ہے، تو ٹائم تے برباد ہو گیا۔ جی۔ بہتر ایش انت گڑا تو وتی ٹیکنیکل سکل انہانس بکن۔ جی۔ اچھا، مرچی ہما دور ہیں کہ ضروری نہیں کہ تو کمپیوٹر سائنس تی بیک گراؤنڈ بھی، ہاں۔ تو مینجمنٹ سائنس ہے، تو بلوچی پروگرام چی کنگ ہے، تو ہم آورت کنگ۔ ہم آورت کنگ۔ جی۔ تو منی نوجوان واسطہ یہ پیغام کہ بالفرض اگر مارا شمارا دیما روگی، وتی قومر دیما برگی، وتی آؤکیں چیور نسلان دیما برگی، تو ما شما گڑا ٹیکنالوجی میں وترا چی بکنن، ہاں۔ لیکن وتی کار وتی ہمیں ڈسٹریبیوٹ بکنن، ہمیں تقسیم بکنن کہ بالفرض سوشل میڈیا بکن، جی۔ گھنٹہ واسطے بکن، نیم گھنٹہ واسطے بکن، آدمی پتہ دنیا ہے، مطلب ہمشی ٹریژر ہے، مطلب ہاں۔ خزانہ اشتا ہاں۔ نیٹ ہے، ہاں۔ ہر چیز تر دست کپی۔ جی۔ تو میں یہ تو کوشش یہ بوتا کہ بالفعل لائبریری میں ٹائم بڑھائیں تا، شپ 8 بجے، 9 بجے کا لائبریری چلے گئے، ہاسٹل تا میں داتا ہے فیسلٹی، اسٹڈی روم آنی فیسلٹی داتا ہے، انٹرنیٹ انشاءاللہ نو یک دو ماہ تا آؤکیں سمسٹر میں شروع بھی انٹرنیٹ ایکسس اودا بیت۔ تو اویئرنس یک کہ مارا دیگ لوٹی، ما کنٹینیوسلی سیشن ہم کنیں ایشانی سرا۔ گونڈاں بالفرض معلوم نہیں کہ جی۔ ورچوئل یونیورسٹی تھرو ہم کو یہ کولیبریشن میں کنگا ہے یا دیگر ما پروگرام کنگا ہے۔ تو ایشانی بابت ہمیں بھی اسٹوڈنٹ نا سوچ دے بھی کہ بھائی شمارا ایشرا پازیٹیو یوز چون کتا کنیں۔ جی، جی۔ ٹھیک ہے، اور یہ بابت ہم چون کتا کہ کمپیوٹر سائنس میں کرا ساری ہستے ہیں، ما دو سے پروگرام دیگہ شروع کنگا ہے، تاکہ میں بلڈنگ کے ہینڈ اوور ہم ہمارا 2024 ہے انشاءاللہ، تو کمپیوٹر سائنس بلائیں فیلڈ آرٹیفیشل انٹیلیجنس گوشنتے یا مصنوعی ذہانت گوشنتے، ہاں۔ مرچا بند بوم انتے۔ ہاں۔ آئی پروگرام ہم این او سی واسطہ اپلائی کنگا ہے، جی۔ سافٹ ویئر انجینئرنگ واسطہ کنگا ہے۔ جی۔ تو یہ انچی فیلڈ ہیں کہ ہاٹ ہیں فیلڈ ہیں، آؤ کہ 20، 30 سال، 50 سال میں کہ جنریشن ایشانی بار باز کارآمد ہے۔ جی۔ اسی پر اپلیکیشن ہر جگہ است، ہاں۔ ہر فیلڈ تر، تئی چاہے زبان انت بی، لینگویجز بی بی، تئی اکنامکس بی بی، بزنس بی بی، کمپیوٹر سائنس وت بی بی، یا انچو شکور صاحب گوشگ ات بالفرض مرچا بند ڈیٹس بالفرض یا دگہ پروڈکٹ ڈیولپ کنے، آرا تاکہ تک نیٹ ءَ نہ داتگے، یوٹیوب ءَ نہ داتگے، وتی چینل نہ کتگے۔ اچھا، ایون کریٹیو رائٹنگ ءَ انکہ باز مارکیٹ ءَ مرچا ماندا، کسی واسطہ ویب سائٹ ءَ ڈیولپر کنے، کسی واسطہ کنٹینٹ لکھے، ایشی واسطہ ترا پر آور تقریباً منیمم 5 ڈالر ترا پے کنا۔ مطلب یک گونڈو بالفرض ایف ایس سی صرف پاس کتا، آ وتی تک گھنٹہ تا تقریباً 20 سے 25 ڈالر کمائنت کت کن۔ کنٹینٹ رائٹنگ سرا، ویب ڈیزائننگ سرا، اپلیکیشن ڈیولپمنٹ سرا، بازاں فیلڈ۔ تو مکشن، میں چیاں گو دستبندی ایشیں کہ میں چیاں اشکنگا میں نوجوان، آئین پس پیغام ایشیں کہ ما وتی اے فیلڈ ہم سوچن کہ بالفرض تئی بیک گراؤنڈ ہر چیزی بھی بیتا، سوشل سائنس کتگے، لینگویجز کتگے، لیکن تئی اگر اے فیلڈ چکے 6 ماہ مارن، 6 ماہ اندر اندر تو اچھا خاصا وتی چی جوڑ کت کنے وتی۔ باز جوان۔ جی شرفدار، چونکہ شعبہ باز ہیں، مطلب سوشل سائنس ہیں، لٹریچر، لینگویج ہیں، تو آہانی وتی جاگہ ارزش ہست ہیں۔ بلے مرچی ہر چیز موڈیفیکیشن نیمگا روت ہیں، جدیدیت، نوک چیز چارگا ہیں۔ اگر یورپ ملک ہم چارے، آودا ہم لینگویج، لٹریچر سرا کار ہم بوتا، ہسٹری بھی، آدگہ شعبہ بو، بلے آہاں درائیں چیز بیلنس کتگاں، ہر شعبہ بیلنس کتم۔ مطلب آہاں سائنس ٹیکنالوجی حوالہ، میڈیکل سائنس حوالہ، سافٹ ویئر انجینئر حوالہ، ہر شعبہ توکا ترقی کتا۔ مطلب قوم یا علاقے دمگ واسطہ، یا علاقے واسطہ، یا قوم واسطہ ہر شعبہ ترقی کنگی۔